دونك اليوم باش نشوفو الديسبليسمنت مابس اللي هما هادوما تكستور تعطيك ان ايفي 3D. دونك فما 3 سيت برينسيبالمون نخدمو بهم بالنسبه للديسبليسمنت ماب، بلوتو 3 بيبليوتيك اللي هما عندنا ريل ديسبليسمنت تكستور اللي فيهم باغ فوليوم، مثلا فوليوم 2 فيه لي بريك، فوليوم 3 فيه القاعة تاع لي فوري وكل. فما aussi Quixel Megascan كان تحبوه mais il faut avoir un compte dessus. Vous pouvez vous en passer، معناها انا نعطيكم le max de ressources نتوما تشوفوا. مثلا انا هبطت في الروندو اكستيريور باش نعملو هذي، تو باش نوريكم الطريقة الصحيحة كيفاش نعملوهم. دونك بيان سور il faut تكون هبطتو مثلا واحدة من لي بيبليوتيك اللي باش نستحقوا لها وباش نبداو نخدمو. مثلا باش نخدم بريل ديسبليسمنت فوليوم 3. فوليوم 3 فيه كيما قلنا متاع لا فوري هذوما. دونك فويي عندكم الاسامي فورست فلور. دونك نقولو باش نخدم بروتس 04. دونك نلوج عليهم روتس 04 تكستور، مش هذه مش دونك تكستور. عندنا بليزيور تكستور توا كيفاش باش نخدمو بهم من فاسون كوريكت. دونك باش نحلو الماتيريال اديتور نتاعنا ونصنعو كورونا MTL. كورونا MTL فيه الديفيوز، الجلوسينس، البامب، الديسبليسمنت، برشا حاجات اخرين. توا il faut créer d'une manière صحيحة، خاطر ديما نعطيكم une manière مختصرة في الكور، نجمو نزيدو حاجة صغيرة pour que التكستور elle puisse s'améliorer وتظهر exactement كيما في التصاور. دونك قلنا الديفيوز هي en général c'est ce qui va apparaître يعني la couleur. دونك تلقاها مكتوبة color، مش لازم نخدمو بال8K، نخدمو بال4K. دونك نهزها لهنا. دونك في الكور ديما نوريكم تربطو طول le diffuse. Sauf que les textures هذوما ils sont aussi accompagnés d'une texture اسمها AO اللي هي ambient occlusion. AO تعطيك une sorte de volume معناها c'est en plus كان تحبوا تخدموا. Donc أنا je vous conseille parce que ça change énormément la texture. Alors je fais appliquer من الأول diffuse هكا juste pour vous montrer la différence كان نزيدو AO. Sélectionnez mon objet اللي هي plane، assign material to selection, show shaded view, viewport et نعملو facette. Donc pour l'instant مازال 2D. إذا كان نزيد الأو نلصقها في هذي، alors كيفاش باش نلصق الأو مع هذي ونربطهم في الديفيوز؟ دونك يلزم ان دوزيام نو من هنا انترميديير ما بين هذا وهذا. دونك je cherche ici RGB multiply. دونك قلنا نربطو هذا مزوز بهذي. دونك عندنا color 1 color 2. نعمل هكا نحط هذي هنا ومن بعد نزيد هذي في الكولر 2. vous voyez غمقت شوية. regardez. Donc je vais appliquer زادت une certaine profondeur qu'on va voir l'akthar من بعد. باهي on va garder ça comme ça. donc قلنا نعملو الماتيريال كورونا RGB multiply نجيبوه لنا نحطو الديفيوز ونحطو الماب AO bien sûr toujours 4K. توا on peut aller le normal. alors نحطو النورمال لهنا. النورمال باش تلصق في البامب، نجمو زادا طول نلصقوها في البامب. و pour améliorer la qualité نعملو كليك droit maps general ونلوجو على plutôt كورونا يا ربي normal map. donc on va plugin loguer هذي هكا
ومن بعد النورمال زاد لصقوها بالبامب نعملو ignore سكروه. Donc en fait ça c'est corona normal. قلنا احنا مش حاجة من texture, احنا on aurait pu faire ça directement mais ça ajoute plus de réalisme. Donc pour l'instant مازالت en 2D. Donc باش نمشي نعمل انا تو juste montrer d'autres textures باش نكملو نخدموها باش نطيح الليفل متاع الديفيوز لزيرو باش تولي كحل بيسكو ما عادش عندنا واحد ما عادش عندنا التصويره. ensuite باش نكمل نخدمو عندنا الروثنس وعندنا الجلوس. دونك قلنا الجلوس نهزوها لهنا أو هاي جلوس مش مشكلة et on va le pluginer في reflection gloss. donc reflection glossiness باش نحطوها لهنا هذه الجلوس نحطوها لهنا. par contre on peut pas la laisser كحلة, il faut l'inverser خاطر هما les textures elles ont été faites من الأول بالنسبة لفيري و d'autres moteurs. Corona marche un peu différemment au niveau des textures donc il faut l'inverser. كيفاش on inverse هذي؟ donc double clic عليها باش تولي sélectionner inverser يعني الأكحل يولي أبيض والأبيض يولي أكحل ونعملو output وعندنا لهنا حاجات كيما متاع الفوتوشوب. donc je peux faire invert. Je reviens le matériau global. Je peux augmenter la réflexion تاعي. Allez, je l'ai augmenté. Vous commencez à voir. Il y a qu'un zéro. Vous commencez à voir les détails. Malgré les couleurs. D'accord, comme les couleurs, طفيتها. Ben, باقي مازالت 2D. Parce que le bump, il ajoute ce qu'on appelle les petits détails. Par contre, le fait أنها تطلع وتهبط, ça doit être ajouté بالديسبليسمنت. باهي مسألة الريفليكشن كولر. الريفليكشن كولر باش نحطو فيها الروثنس نبلوغيوها تو même si ما يظهر لكم اللي لي ديتاي معناها c'est la même chose en fait non parce que في آخر التكتور تكتشفوا لي كل حاجة elle ajoute un peu. توا بقى أهم حكاية اللي هي displacement وإلا هما في الريل displacement texture مسمينها depth. كيف نكمل ناخو depth 4K توجور المعنى 4K منخدموش بال 8K ça prend beaucoup de mémoire بالنسبة للبيسي c'est pour البيسيات الكبار على الآخر. donc نحطوها في displacement قلنا باش نرجع الكولور et باش نبدا نريقل الفالور نتاع الديسبليسمنت. دونك on a compris نحطو ان RGB multiply لو وجناه من هنا نلصقو سكون ابل الكولر ولا الالبيدو باش نلقاوها من بعد البيدو ولا الديفيوز ونعملو معاها الاو نربطوهم بعد في الديفيوز. لهنا حطينا الروثنس باهي لهنا حطينا الجلوس وعملنا لها انفيرت. لهنا حطينا كورونا نورمال اللي نعملنا هكا مابس كورونا اي اخترنا كورونا نورمال وربطناها بالنورمال اي انفان حطينا ديسبليسمنت. توا il faut régler الفالور نتاع ديسبليسمنت. دونك جو دوبل كليك على الشيء هذايا اي باش نهبط لين فما ديسبليسمنت. جو سي بيتيتر باش يظهر لكم بوكو دو نو مي بشويه تستانسوا بهم. انا بيدي من الاول ظهروا لي معناها un peu bizarre معناها il a fallu que je pratique باش نجم نشدهم mais c'est ça le prix نتاع حاجة réaliste. باهي الديسبليسمنت donc je vais laisser le minimum عادي. je peux aussi simplement augmenter le maximum مثلا 2 mètres. je vais exagérer pour voir. donc 2 mètres طلعت الفوق moi je vois bien que طلعت على الاخر donc je نبدا نهبط juste j'ai pas besoin de 2 mètres. je peux mettre مثلا donc des 1 mètre 0,1 0,2 باهي. توا باش نرجع الكولور دونك قلنا الديفيوز نرجعوها 1 باهي. دونك on voit déjà بداو يطلعوا les effets 3D
اي بعد ساعات يبقى باقي اذا ظهر لنا شويه ولا aussi بعد ساعات vous voyez que فما des parties طالعين et des parties non. N'oubliez pas que في le rendu interactif Corona met quand même un peu de temps باش يقرأ يفهم كل شيء. Parfois نضطر باش نسكر le rendu interactif نتاعي que ce soit حليته في viewport ولا في fenêtre وحدها et نعاود je clique على rendu interactif باش يقرأ لي. Donc je vais ajouter نقولو 04. Je vais m'éloigner. Donc on voit que فما حاجات طلعت. Ça c'est une erreur خاطر مطلعتش. Je vais faire stop et faire rendu. Donc quand je change la valeur, je vais ouvrir لهنا مثلا. توا vous voyez que كل شيء طلع في الفالور نتاعو الصحيحة. Donc on peut aussi le à 2. Et donc quand vous voyez qu'il y a un petit problème في l'interactif مثلا حاجة قاعدة تبلات c'est que كيما قلت لكم نسكرو et نعاود نحل. Donc voilà. عنا les effets نتاعنا. Je peux augmenter bien sûr luminosité باش تراو أكثر. Me rapprocher. Bon, c'est quand même 4K معناها se rapprocher autant مازلنا interactif وهي ماهيش معناها on peut pas se rapprocher autant. Il faut rester مثلا هكا. Je peux exagérer aussi la valeur راجعها 4 juste pour qu'on comprenne. Donc vous voyez من قاعة plate صنعنا une 3D. Donc c'est ça le displacement textures. Donc c'est le même principe بالنسبة حتى les briques ولا أي حكاية. Donc vous voyez. On peut aussi essayer l'exemple هذا. كان نهار تحبوا تمشيو لquickcell.com et تختاروا free وتكون عندكم un compte. Alors l'exemple هذا علاش نوريهولكم parce que في بلاصة الcolor donc vous voyez que باهية التكستور كمان في بلاصة الcolor عندنا ce qu'on appelle l'albedo. Donc c'est presque le même principe. Quixel Megascan. C'est le même principe que le بكري sauf que le color قلنا albedo. Donc normalement باش نربطو الالبيدو مع الAO l'ambient occlusion في الRGB multiply هكا et displacement في displacement النورمال نعملوها مع كورونا نورمال وبعد نربطوها في البامب والروثنس نحطوها في الريفلكشن glossiness والا في الريفراكشن color نحطو الجلوس كان عنا. باهي alors لهنا on voit bien que ما عناش donc ما نسعقلهاش. donc باش نعاود بالنسبة للماتيريو هذا جديد وتشدو. باهي كورونا MTL. donc قلنا للديفيوز يلزم رابط آخر اللي هو اسمه RGB multiply. نكتبو لهنا RGBN كيما في فوتوشوب un layer مع un autre layer ونعملو multiply. donc ensuite قلنا ناخذو الالبيدو اللي هي عبارة على الكولر ولا ديفيوز نحطها في الكولر 1 ومن بعد ناخذو الAO اللي هي عبارة une sorte de profondeur et نحطوها لهنا ومن بعد نربطو. ensuite باش نعمل assign material to selection show shaded material in viewport et نحل الواحد تاعي. دونك نحب نوريكم بلاش ال RGB multiply. دونك نعمل diffuse tool ونحطوها. باهي توا كان نحط ال RGB multiply لهنا بعد نربط هذه لهنا
من بعد نزيدو نقولو AO كcouleur 2 donc غمقت et ça a donné plus de profondeur. Ben. Ensuite عنا البامب اللي هو normal. Donc نجيبو لهنا. Parfois ça prend du temps خاطر 8K هذوما donc باري ياسر. Je fais maps et corona normal. Donc رد بالكم مش ماتيريال maps. corona normal. نربط النورمال ماب بهذي بعد نربطها في البامب. توا عنا الروثنس. دونك الروثنس نجمو نحطوها في الريفلكشن جلوسينس ونعملو لها الانفيرت متاعها. دونك جو دوبل كليك عليها على اسمها نهبط اللوطة في اوتبوت نعمل invert باش نشيع شوية لا فالور نتاع الريفليكسيون. دونك تراو فرق اللي تي زيرو شيع شوية. دونك سي بتاتر برشا هنا عين ميزيك 0.1. ensuite بقات لنا الديسبليسمنت ملي هي اهم حاجه كالعاده. الديسبليسمنت دونك جوست لاصقوها في ديسبليسمنت et on regarde la valeur مثلا 0.2 et voilà. Donc bien sûr on peut aussi faire هذوما الكل كيما وريتكم في لي توتو الاخرين. on peut faire tout simplement l'albedo في الديفيوز النورمال تول في النورمال والديسبليسمنت. سوف كو هذوما اللي نزيدوهم الار جي بي ملتيبلاي والكورونا نورمال يزيدوا الاكثر في الرياليزم نتاع التكستور معناها تجي اصح اكثر. مثلا كي نحينا الالبيدو البارح ما حطينا بلوتو الاي او اللي انا اون جينيرال جو مو باس ديل التكستور هذه جات كولور نتاعها كيما لهنا. Donc, pour répliquer exactement comment elle était, on a dit que bien sûr, là, on a une sorte de lumière un peu différente. Pour répliquer exactement le wahda, on a ajouté l'AO. Donc, vous voyez que Hedia déjà béhia, alors qu'en plus, nous avons le gazon 3D dans le Forest Pack. Donc, c'est amplement suffisant. Vous voyez que on dirait بالحق. N'oubliez pas, j'ai d'accès à un rendu interactif, donc ça prend un peu de temps. Et donc, je peux aussi une sacro, parce que je remarque qu'il y a un petit problème là, je pense, et réouvrir. Donc voilà. Parfois, on a le viewport, il doit, le render interactif, il doit être fermé, qui ne bat de l'eau la valeur, il a besoin معناتها من وقت يخمم ساعات ما يعملش الميزاجور واحد. Donc voilà.